गर्द कर जान कुर्बान तेरे मेरे रिम अरमान نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها على كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله سبحانه وتعالى الكلام المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا حسرة على العباد ما يأتيهم من رسول كانوا به يستهزئون وقال النبي صلى الله تعالى عليه وسلم من سب نبيا من الأنبياء فاقتلوه أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدنا علما يا معلما لإبراهيم علمنا اللهم لا طير إلا طيرك ولا خير إلا خيرك ولا إله غيرك اللهم إنا نسألك الجنة ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة ونعوذ بك من النار اللهم اغفر لنا ذنبنا كله ودقه وجله وأوله وآخره وعلانيته وسره اللهم أعطنا خير الدنيا وخير يوم الآخرة واصرف عنا جميع شر الدنيا وشر
حليم يا كريم يشفينا يا غياث المستغسين ويسنا. اللهم آتنا بمدنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخر. اللهم اعفنا واعف عنا. اللهم اغفر لنا وارحمنا واهدنا واجبرنا وعافنا وارزقنا وارفع عنا. اللهم بارك لنا في ثمرنا وبارك لنا في مدنا وبارك لنا في سعينا وبارك لنا في شهرنا وبارك لنا في مدينتنا وبارك لنا في كل شيء. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا ودعاء مستجابا. اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من العجز والكسل ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم ارحمنا وارحم والدنا. اللهم ارحمنا وارحم أستاذنا. اللهم ارحمنا وارحم علمائنا. اللهم ارحمنا وارحم خطبائنا. اللهم ارحمنا وارحم أخواننا. اللهم ارحمنا وارحم أخواتنا. اللهم ارحمنا وارحم أخواننا. اللهم ارحمنا وارحم زملائنا. اللهم ارحمنا يا أرحم الراحمين. آمين يا ربنا. غَتْ تَابَان وزمن چمکان گیسو یمبار گٹ تابان وزمن چمکان گیسو یمبار من چان دیش تیون روح مبارد آفتاب من چان دیش تیون روح مبارد تتگرد کرہا جان قربان دل میں نیرن ارمان تتگرد کرہا جان قربان دل میں نیرن ارمان گردے مجھ مار پان تیلی پائی مبارا یہ میں گردے مجھ مار پان تیلی پائی مبارا گچیا زرک چشم کریشان کربڈیشن سجائیم بار چشم کریشان کرب
ਬੜੇਸ਼ਨ ਸਜਾਏ ਮੁਬਾਰ ਵਲਮ ਸਜਾਦਾ ਵਲਮ ਸਜਾਦਾ ਮੁਸ਼ਕਿਲ ਇਸ਼ਕ ਨਦਨੀ ਕੁਛ ਲਲਵਨ ਖੁਸ਼ਬੋਈ ਮੁਬਾਰ ਕੁਛ ਗੁਲਾਬੋ ਕੁਛ ਲਲਵਨ ਖੁਸ਼ਬੋਈ ਮੁਬਾਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਬਤਦਾ ਸੰਗਤ ਤਮਾਮ ਕਿਸਮ ਤਾਰੀਫ ਸ਼ੁਕਰ ਸੁਪਾਸ ਬਜ਼ਰਗੀ ਬਰਤਰੀ ਹਕਦਾ ਕਾਇਨਾਤ ਪਾਲਨਹਾਰ ਕਾਇਨਾਤ ਰਿਜ਼ਕ ਹਸਾ ਮੁਸ਼ਕਿਲ ਖੁਸ਼ਾ ਕਾਇਨਾਤ ਅਜ਼ੀਮ ਪਰਵਰਦਿਗਾਰ ਯੂੰ ਇਸਮੇ ਆਜ਼ਮ ਹਜ਼ਰਤ ਅੱਲਾਹ ਜਲ ਜਲਾਲਹੁ ਜਲ ਸ਼ਾਨਹੁ ਜਲ ਜ਼ਿਕਰਹੁ ਵਅਜ਼ਮ ਬੁਰਹਾਨਹੁ ਹਮਦ ਸਨਾ ਪਰ ਦਰੁਦ ਸਲਾਮ ਦਰੁਦ ਨਦ ਕਾਇਨਾਤ ਕਿਸ ਸਾਹਿਬ ਦਰੁਦ ਪਾਇਆ من موضوعه من سب نبيه يس لكتاي قستاكي كري ذات مقدسة جناب محمد رسول الله تون انجام كحكور بيان وبر كحكور بيان محمد رسول الله ییٚمہِ ساتہٕ أسۍ قرآن مجیٖد چھِ تِلاوت کَران اللہ رب العالمین چھِ اَتھ عظیٖم کِتابہِ منٛز سُہ عظیٖم آیہِ مُبارکہ کَران بیان سورہ انعام کہِ حوالہٕ رب کَران بیان وَكَذَلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍّ عَدُوًّا شَيَاطِينَ الْإِنسِ وَالْجِنِّ يُوحِي بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ زُخْرُفَ الْقَوْلِ غُرُورًا یا رسول اللہ اَسہِ بَنٲے پرٛٮ۪تھ کٲنٛسہِ نبِیَس عدو شیطان الانسِ والجنِ تِم اِنسان یِم شیطٲنی خصلتٕکۍ مٲلِک تِم جِن یِم شیطٲنی خصلتٕکۍ مٲلِک یعنی یِمَن اَندَر شیطٲنی خصایِل چھُ ودیٖت کَران وسواسہٕ ذٔریعہِ شیطانی اِبلیٖس رب کَران بیان یِم وَنان أسۍ پرٛٮ۪تھ کٲنٛسہِ نبِیَس دُشمَن اِنسانو منٛز تہِ تہٕ جِنو یِم چھِ پانہٕ ؤنۍ وحی کَران ییٚلے وحی چھُ مُرادَن دِنہٕ وسواس ترٛاوان یِم چھِ تِمَن کَلامَن ہُنٛد وسواس پانہٕ ترٛاوان یِم بے ہُرا کَلام چھِ آسان یُس موٚکُر کَلام چھُ آسان یُس موٚکُر پالسی چھِ آسان اَمہِ کَلامو ذٔریعہٕ یِمو کَلامو ذٔریعہٕ تِم انبیاء کِرامَن ہٕنٛدِس شانَس اَندَر چھِ بیان کَران تحقیٖر تذلیٖل تَمَسخر کَران یِتھ پٲٹھۍ زَن سیٖرتَس اَندَر چھِ اَسہِ نظرِ گژھان یہِ کِتھ پٲٹھۍ کٔر رسول رحمت علیہ صلوات وسلامَن سۭتۍ تَمَسخ یِمو اِنسانو تِم اِنسان یِمو زَن مذاق کوٚر رسول رحمت بلکہِ اَمہِ برونٛٹھ یِم اَمبیا کِرامے تِمن سۭتۍ تہِ یہِ بوزو أسۍ برونٛٹھ کُن
رب كرم روح من بيان ولو شاء ربك ما فعلوه اگر تون رب يس يا رسول الله سو يكن سو دين يمن يكارن مگر شاك آزمائش با مران نظام عليه الصلاة والسلام يحسو يحد ايمان آزمان پر وردگار حالانکہ پیغمبران ہوں ایمان اس ہمیشہ مضبوط آسا بچپن اس اندر تھی نبوت اس اندر تھی فدر ہوں وما یفترون ونیم بود کلام انبیاء نے نشان اس اندر سے بیان کر تو اترے ہو کہ ہم پنس حالس پر یا رسول اللہ دیلی من گھر میں ہم کلام بود کلام دیلی من من کیا اس وچھو ام پت اللہ رب العالمین ان کو سلوک کر تمن انسانن س جنن س یمو بد سلوکی کر انبیاء کرام علیہ الصلات او چھ اللہ رب العالمین کر قران مجید اس میں سورہ ہجرہ سن ربیج بیان ولقد ارسلنا من قبلك في شيء الاولين یا رسول اللہ امرور یم دی پیغمبر رسول انہیں کہیں رول یم دی پیغمبران نظام علیہ الصلات والسلام رسول في شيء الاولين يتقوم امه الرسول وما ياتيهم من رسول الا كانوا به يستهزئون تم ينتهي كل قوم اسكن كل امه تسكن سوزن تم مزغي كان كان اندر ديوجن اك طبقوت يمو لك صار مزاق كو پیغمبر نظام عليه الصلاه والسلام ان شاء الله رب العالمين كان بيان كبر محمد رسول الله كاذب نبوت ين پتوس اچ کریم اس پیغمبر صلى الله عليه وسلم ان اتر او يا وي دلاس دين رسول رحم كيف تم مش سماج پانس لو کر تم مش سماج سماج سندر زہس گچ اخ مان دعوت پیار مان دعوت رسول رحم صلى الله عليه وسلم کہ تہی اور سیدنا گونی یا رسول اللہ یہ پاک کن انبیاء کرام گزرے کمن سکتے کو یہ رسول یہ مساعت نظر سے تراوان زور لو پیغمبر کو سوز اللہ رب العالمین آدم علیہ السلام تہن شان اس مست کر مست کی تہن شان اس اندر چاہے مست کی کر بزر یہ ابلیس وجو کیت کو اللہ رب العالمین قرآن مجید اس اندر کر بیان سورہ بقرہ اس اندر سورہ عرفہ اس اندر بیت کے سن جائے رب کا بیان وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ يا رسول الله الى ادم عادم عليه الصلاه والسلام بنو تمس کرم عظمت عطا انسانیت کے اعتبار پیغمبر اسلی کے اعتبار کر میں عظمت عطا ام پتہ اس ابلیس ملائکہ ہن کے صفس اندر اس تومت پروردگار آسمان ان میں اللہ رب العالمین نے انہیں ملائکہ اے ملائکہ تو ایک سو سجدے ریز در دربار آدم علیہ السلام مفسرین کرام چھے کہنے ناسا روشن معبود یا تک سجدے یا سو اس تائزی کو کرنے کو سجدے یا سو آدم علیہ السلام سے عظمت اس یعنی تم سے عظمت کیا اس ربن کرمز بیان تم سے عظمت کیا اس پروردگان بیان کرمز یا تم سے عظمت کیا اس ربن بنامز تو اس سوئی عظمت اس امیس ابلیس اس مان یعنی انسان سے عظمت اس امیس بے بنو اللہ رب العالمین پیغمبر تے آدم علیہ السلام یہ ملائکہ نہ ون ملائکہ نہ صف صدر چکوس ابلیس یہ عبادت چکرا یہ تے اللہ رب العالمین وہ ساری ملائکہ بل سجدے رہے الا ابلیس مگر ابلیس گون ابلیس گون سجدے رہے ابا انکار واستکبر انکار تے اس دور واستکبر اس دور استکبر وکانا من اور وہ انکار کرن والے نہ کر یہ لے اللہ رب العالمین نے پروس ایم سے ابلیس اے ابلیس ما منعک الا تسجد اذ امرتک اے ابلیس سے کیا میں رکو سجد کرنے اشارہ کر صلی اللہ علیہ وسلم یہ کہ رب نے حکم دے دے رب نے مجھے سجدہ کیا تو چھو آسمان نہ اندر اے بیت سو بس بول وان چھو نہ چاہنے کھتر شاید سو بس ایک آسمان اور مزور سے کرتا کرو فخرج نيرغز انك من الصاغرين فانك من الصاغرين تشي زليلا اندر شمر كان حضرتي تو شو بده يتكبر كم شيء زو كوستني تمون قال خلقتني من نار وخلقته من بوكوتس بارد كان نار استاد يكون ميچ بول شايا نار كر ميچ سجد بكره ني مسجد
یعنی أم کر غستوی کی کیمس آدم علیہ السلام اوی ونس اللہ رب العالمین ان ام پر فرموس و ان علیک لعنت الى یوم الدین سے پرچسن قیام تستان اگو دنیا سندرائی کی بلیس اس قیام تستان لعنت کا نکار دنیا دس پر یہ ایک غستوی کی کر آدم علیہ السلام والسلام سے یہ کہ آدم علیہ السلام والسلام کیا اس پیغمبر بنو اللہ رب العالمین یہ جن آدم علیہ السلام والسلام اس باب آدم انسانیت انسانیت کی ابتدا اس عظمت سے یہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ کیا بیان کر رہے ہیں محمد رسول اللہ وزیر جبریل علیہ السلام بیاق واقعہ چھو علیہ السلام یہ اللہ رب العالمین نو علیہ السلام والسلام سوس پنس کو مس کو کات کو سوس پنس کو مس رب کرم بیان سورہ ہود صدر ولقد ارسلنا نوحا الى قومه انی لکم نذیر مبین اے میں قوم کیوں لوکو باوس تو ہم نذیر سوس کھوچنا اور سوس بیم کرن وہ آؤس وزن یہ کہ منو علیہ السلام وہ بحث دے رسول آؤس وزن سویتی کیا بننے بجمین دعوت اللہ تعبدو الا اللہ انی اخاف علیکم عذاب یوم العظیم بجمین حکوم کیوں بکو عبادت اگر کرن جو سو عبادت کے جو کرس ذات پاک حضرت اللہ انی اخاف علیکم اگر تو ہوں اتن شو مفسرین کرام لکھن ہے مبارک تفسیر صدر یاسا ہوس کھوچ نام یعنی عبادت کریو اللہ رب العالمین سے ان پتہ سو نو علیہ الصلوۃ والسلام ان کے وے کھوچ جو اگر تو ہوں میں میں دعوت میں کیا میں چھ کھو کہ تہ پڑ کے عذاب کروں میں ذات پاک حضرت اللہ مگر تو چھو ہم کو یہ تو ابلیس نے بشریت سے مذاق کر آدم علیہ الصلوۃ والسلام دوپن یہ میچ بنو مت یہ انسان یہ بشریت بکرا ہے اس سے مجھے ناراض بنو مت یہ تو پر انسان نو علیہ الصلوۃ والسلام او قوم کے لکن اندر جس میں گڑے پر بیان اللہ رب العالمین نے میں بنائے انسانوں اندر دیتے ہیں یہ من اندر شیطانی خصلت ہے جنوں یہ وہ انسان ہے انکار کر گو تمن مجھے شیطانی خصلت آ رہی تمن یہ دعوت اس نو علیہ الصلوۃ والسلام تمو لکھ تمن یہ کہا رب کرن بیان سورہ ہود سنگرے قال الملأ الذين كفروا من قومي قوم مزبت کی اللہ کی یم زن بڑے رئیس اس بڑے رئیس اس یمن کافر اس تم ایک پر ما نارا کا الا بشر مثلنا اس کے پر مان پیغمبر سے شو اسی ہو بشر مثلنا تو شو اسی ہو بشر وما نرا کا تبعك اشن تو وچان الا وانی چھ اس وچان چانن مانن والے ہم چے ایمان چھ انن الا الذين هم اراضون جشت تم لک اتباع کرن اے نو علیہ الصلوۃ والسلام یم اسمس کمزور چھ اراضون یم اسمس کمزور چھ ذلیل چھ نعوذ باللہ بعدیر اشتمن سر دی وچن امی نظر کیا تم چھ اسمس کمزور تم چھ چھ اتباع کرن وما نرى لكم علينا من فضل بیا خصوصیت اسی اسلو علیہ الصلوۃ والسلام یم چھ مانن وے چھ اشن تم باسن کُن اعتبار پانس پر فضیلت ہوئی یعنی اش تہن کو فضیلت ہوئی تم چھ کمزور تم چھ نعوذ باللہ کم ترک انسان کم درد انسان بل نظنکم کاذبین اش چھ توہی تہ چاین مانن مانن والے اپزی سمجھ علیہ الصلوۃ والسلام یو کمون کون کیوں مگر یہ مسات پیغمبر علیہ الصلوۃ والسلام او یہ جھٹلو وہ اس اند شان سن کر کیا کر گشتے کی مذاق او کر مذاق او تم ساتھ کرنا وہ یہ مسات اللہ رب العالمین نے اجازت دی نو علیہ الصلوۃ والسلام اے نو علیہ الصلوۃ والسلام نیر ونچ چ اجازت دیون پروردگار چ بناو نا کیا بنا نو علیہ الصلوۃ والسلام دراو نا راجستان چ خوشک سرچ ويصنع الفلك وكلما مر عليه الملأ من قومه نو عليه الصلاه والسلام شو ناو بناون ناو بناون بناون جابريون رئيس قوم الكفار يمشي بنان نو عليه الصلاه والسلام سي نو عليه الصلاه والسلام شو ناو بناون اشني كون طريق ابي يچو كون زري ابي يوان شو سكن خطو شو ناو بناون قال ان تسخروا من قومه سخروا منه قال ان تسخروا منا فانا سخر
فإنا نسقى منكم كما تسقى يوم وجه باقص صلى الله عليه وسلم تبس كيف جاجوا بناوا لنا يتنش عابد نوع عليه الصلاة والسلام وتباقص فرمو قي ما ينوكو وكيو لوكو تيشو مسلي ما زعاف كرم تمسكر كرم دوشو ينوال جل طيسي لكي تتاي بار يا سندرا وطيبت يل طيبت قلنا زعاف كرم نزل ذاتي فاكي حضرت يا الله ناو بنو عليه الصلاة والسلام ربي كائنات جدا سمام سكم اي اسمان داري برساو زمین سا حکم نے اتنا من انگلا ایک عرش میں سہی من انگلا من آب سندم آب آب پہاڑوں پر چاہ آب سندم زمین چھنا آب چاہ بر زمین چاہ آب جو ناوش بن بلو علیہ السلام یم قوم اگلک ایم اس پر احسان آس دم سکر اس کرام یم قوم اگلک چھو بچان آب آب یو تاب آب ناو اس تو داب سوی کہ جی آب آب پیٹ گیسا میں ناو فلو کی پیٹھا آب پیٹھی یم لوگ کے زمین اس پر تم ڈوبے آب یو تو ہر چ آب ناو چ تھو دبا تھا ساری یم نا فرمان اس تم ڈوبائی پروردگار نہ آب سندل پنج سا اولاد اس گنتی پہ نظر مو علیہ الصلوۃ والسلام نائی بندہ میں نے گوبرا ارکب معنا ولا تکن مع الکافرین مسجد سواری نہ کرن سیما پرویز باب سما سپورٹ گس کن تھدرس پڑ سوار کن تھدرس پڑ گس کن تھدرس مقام اس پڑ کر دعا باج دونیز گمراز نا بچی کہن کیا زر یا چی رب سلواد عذاب عذاب چی ضرور انو یعنی چیت کری عذاب اس اندر مبتلا ذات پاک حضرت گس کن اولاد تی اس نافرمان تلیم خاندار انتی اس نافرمان نو علی صلاة دوبوی آبسان بچو ایت پروردگار نو علیہ الصلاتو تو بی تم سن قوم یم ناو میں سوار گئی بی تم جانوری مت نائی مز کھڑ نو علیہ الصلاتو گو یوش انجام تم قوم کی مو تمخ سکھر کو کمی سے پیغمبر علیہ الصلاتو واری اتم تی قوم یم قوم عذاب صدر کر پروردگار مبتلا کین سن دیتن آب ذریعہ عذاب کین سن دیتن آواز ذریعہ عذاب کینسن بارش دارن کنی بارش کینسن هنگ بایدیش پاک نمون کیمسن آواز است کینسن هنگ روح سر نیرد زور دار آواز سر دن جبریل علیه السلام کینسن بارش دارن آسمان کنی بارش کیه کرین نارس یا آبس من مبتلا مختلف عذاب المزگری مبتلا پروردگار یمو تمسکر تمازاق اور انبیاء کرام علیه السلام اوش پروردگار منم سورة ياسين السندر يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون هاي كيف قلت من بندن يمي بنو يمي بنو أتو بنو يمن البربر دقار كيف قلت من بندن ما يأتي من رسول يمن فنقا رسول وسوار إلا كانوا به يستهزئون تمش تمسي تاتت تمش تمسي تمسكر كارو اويا دلاس جل محمد رسول الله صلى الله عليه وسلم سوره انعام كي حواله ولقد استهزئ برسول من قبلك يا رسول الله طيب برود يمن ست مذاق او كرن يمن رسول ست مذاق او كرن فهل قبل الذي سخروا تمن صار تمساري كرب عذاب اس انا مبتلا پروردگار منهم ما كانوا بي يستهزئون تمن يم استهزاء اس كرن پیغمبران يوزن عليه الصلاه والسلام ہم پتہ ون قرآن مجید کے حوالے کہ انبیاء کرام سجاسا گستاخی کر بار یہ انبیاء کرام نے واقعات آئی قرآن مجید اس اندر بیان کر رہے ہم پتہ ہے ون سین پیغمبر صلی اللہ علیہ وسلم متعلق ون میں کہ تو ہت بچو اہم اہم گستاخ نش گستاخی کرن نش تم گستاخی ہند پوائنٹ کر قرآن مجید نے بیان اگر تو یہ کرو تو کرو پیغمبر صلی اللہ علیہ وسلم سے تم پوائنٹ کیا چھ کرن کہ کلام یم سات کریو تو یا صاحب کرام ان تمنا یت کل درخت مت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلام پرجن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلام کو خود کران تو ہیکو گستاخن اندر سے مل کر رب کر بیان قران مجید اسن یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت ولا تجهروا بالقول كجهر بعضكم بعض
أن تعبت أعمالكم وأنتم لا تشكرون يا رسول الله ولو كمان لك يمزن تهجز دربارس عن العوام شبلن كرم يا صحابة كرام دون غير بانوين أبو بكر الصديق عمر رضي الله تعالى عنه صلاواز غير بلن أم ساتسي آية مباركة نهزل يا أم پتن نهزل كار كي وين اشك بعد حكرة وين دربار محمد رسول الله صلى الله عليه وسلم هندس دربارس عن بلند آواز كرم يلي موجود عشر محمد رسول الله نكرم تتفاعد كرو پرتے پانو ان جو باز بازن سے کلام کرن کس پر کر جو کلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت احبت اعمالكم طيب اسو ان سے عمل زائی کیا گشت جس گستے کی کہ رسول رحم صلی اللہ علیہ وسلم اگر مسلمان اس عمل گشت زائی دائرہ اسلام میں نبر جس میں کافر اس کیا گشت زائی تم چھ سوری روز تمش آلریڈی گسن کرنجلی آو سال سہ کرتن کچھ تہ محنت دنیا اندر کچھ تہ نیکی تمش گسن کرنجلی کرنجلی آو سال بہر کیا بروڈ کرن بیان وانتم لا تشعرون اگر تو گستاخی کر ام قسم تہ ہیکنو عمل زائے گچ کیا تو یاسو پائی کہ اس کر عمل زائے ذات پاک حضرت اللہ اک صحابی ہو یا یسو اندر کھد بچ رسول ام سز آواز اس قدرت دی تو بلا یلے آئے مبارکہ بھی نازل یہاں مجلس اندر رسول اللہ یہ دعو مجلس شنو یہ من کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور پر سام میں انو یارو کچ سو یار میں اس میں دربار سنگرا سن دی منو سن مجلس اندر منو یا رسول اللہ صلی اللہ تعالی وسلم اسنس بھائی شو کچ سو صاحب فرمو کہ صاحب اس گستے اس گھر جنازہ چوش کت حالت اس اندر شی میں یار یہ بیت میں سے عرس یا عرس بس بھی آ رہا ون سے کیا دے چکلی ان مرکز میں کہ رسول اللہ دبر پہ کیا ہے یہ تین دس در بار سندر تس کوٹس آواز چنا بلند محمد رسول اللہ اے مبارک دینا نازل خبر پہ مکر اس مجرمان اندر شمار ذات پاک حضرت اللہ آو صحابی واپس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساتھ بلند میری آواز چھ بلند آئے مبارکہ گئی نویزر خبر گمش ساتھ وہی دس اندر شوئے نظر آئے مبارکہ ہز گئی نویزر گمش ساتھ آئے مبارکہ اس میں شوئے مل گا سمجھ وہی دس میں شوئے مل گا فرمان میں نے شاہ رسول والا سے چھپ نے زانی تمہیں دا آواز کرم بلند بلکہ چھو یہ آواز چھو قدرتی طور بلند تھا نزائی تپا کے حضرت اللہ یہ چھوئے من مانن دم چھو میں نو یارو بنایو مہم دربار سندر بنایو مہم عظیم دربار سندر کیا زمین عملہ چھو شاہر کرم زائی پر بردگارن میں آسر پدا کیا زمین عمل چھو میں آواز چھو بلن آواز کھوت محمد رسول اللہ یہ اس خوف خدا یہ اس عزت احترام محمد رسول اللہ آج دے اگر کلام نہیں بن آج اگر بنو کیا گستگی گئی کلام خود تین کلام خود گشن تھوڑ کلام واسن صبح اگر کلام رسول اللہ پڑھنا تم سال گشن کلام وہاں بکھان آسن یم سال کلام رسول اللہ آسن تم سال گشن بھی کشن کلام آسن یا ون ورسن کلام آسن ریکارڈ ورن ورسن کلام آسن بھی کشن ذاتی کلام آسن بھی کشن رائے آسن یم سال کلامی کر محمد رسول اللہ یعنی امسا رسول رحمۃ اللہ صلی اللہ علیہ وسلم مبارک کی بیان کر رہے تم سات چلنے بھی کشم کلام یہ چھو آز ادب تو احترام اگر آز کا حدیث اس پر فوقیتی کشن اس کلام اس یوڑا اسی من حدیث رسول ممبر اس پر بیان کرنے اوڑا اسی من من قال فلان فلان مفتی صاحبن امام صاحبن مولوی صاحبن کر یہ کلام مر یوڑا اسی من من قال رسول اللہ ضروری چھ ممکن منو ضروری چھ تن عمر مکر زائی ذات پاک حضرت اس پاک یت دی حدیث مبارک اس کا پر رسول رحمۃ اللہ صلی اللہ علیہ وسلم ام پدو یم آداب و اندر احترام و اندر احترام سگو رسول رحمۃ اللہ صلی اللہ علیہ وسلم نام مبارک مو آداب سلام نام مبارک مو یت پڑیا ون در وقت محمد رسول اللہ ان الذين ينادونك من وراء الحجرات اكثر من لا يعقل يا رسول الله يملو ناچ جو رسول رحمت دور حجرات حجر مبارک نے ادم اکثر ہم لا یعقل اکثر جو یم مستر یمن عقل شو عقل دت کی عقل سر ہم نے مدرس اتن جو مراد کہ تمن چھن تہنس علمی اس
گٔے عظمت کہِ کۄس فضیٖلیت تہٕ کۄس عظمت چھُ محمد رسول اللہ. شاید ٲسٕم نہٕ پتہ یِم چھِ کایناتٕکۍ رحمت محمد رسول اللہ. تِمو دیُت نٮ۪برَے ناو اے محمد محمد صلی اللہ تعالیٰ وسلم. تَوَے نٮ۪بر نیٖرِو اَسہِ کُن کٔرِو دھیان اَسہِ کُن گٔژھِو مُتوجہ رۄبَن کرایہِ مُبارک نازل یا رسول اللہ صلی اللہ تعالیٰ وسلم. رسول رحمت صلی اللہ علیہ وسلم تِمن منٛز چھُ عقلٕے اگر تِمن پُکارنٕے اوس تِم کٔرِہن یا رسول تِم ؤنۍہن یا رسول اللہ. تِمو کَمہِ اندازٕ پُکور یا محمد یا محمد. اگر تِمو ادبہٕ سان پُکارے تُہۍ نیٖرِو نٮ۪بر کُن تِمن کُن گٔژھِو مُتوجہ سُہ اوس بدل گژھان. مگر یِمو دِژ نٮ۪برَے کرٛٮ۪کھ یا محمد یا محمد. تِمن ٲس نہٕ عظمت پتہ شاید محمد رسول اللہ. آز تہِ اگر نامہِ مُبارک رسول رحمت صلی اللہ علیہ وسلم مسلمان گژھِ نہٕ آسُن موبایلس گِنٛدان یورٕ آسہِ یِوان نامہِ مُبارک محمد رسول اللہ. یورٕ آسہِ نامہِ مُبارک یِوان ہاش ہورٕ خبر کیٛاہ کٲم آ اگر ژٕ کٲم تہِ چھُکھ کران مگر آسکھ بوزان نامہِ مُبارک محمد رسول اللہ. ژےٚ چھُے ضروٗری چانہٕ خٲطرٕ ژٕ سوزکھ درود و سلام محمد رسول اللہ. درود بے عدد اذهی قادر درود بے عدد اذهی قادر بنن سا لار دینن تاروز اخر یان درود و سلام درود و برکات سوزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. مگر اگر أسۍ دروٗد پَرن وِزِ آسو پَننٮ۪ن کامٮ۪ن سۭتۍ مَو مگر دروٗدِ دروٗد آسو نہٕ سوزان نبی رحمت صلی اللہ علیہ وسلم. مُمکِن چھُ اَسہِ ما کَرِ گۄنہگارَن اَندَر شٲمِل ذاتہِ پاکہِ حضرتہِ. اگر زٲنِتھ مٲنِتھ پوٚرُن نہٕ اگر نامہِ مُبارک بوٗزِتھ تہِ پوٚرُن نہٕ دوٚپُن بہٕ پَرٕ نہٕ خبر گُستاخ اَندَر ما کَرِ شٲمِل ذاتہِ پاکہِ حضرتہِ. اللہ جللہ شانہ. اَمہِ پَتہٕ ترٛیٚیِم نُقطہٕ نبی اکرم صلی اللہ علیہ وسلم حٲکِم درمان. اگرے رسول رحمت صلی اللہ علیہ وسلم کانٛہہ فٲصلہٕ بوزنو کایناتَس اَندَر کانٛہہ حُکُم دِتُکھ تَتھ حُکُم سُہ حُکُم چھُنہٕ اَسہِ ٹالُن سُہ چھُ مانُن. کیٛازِ فرماوان حضرت اللہ قرآن مجیٖد سورہ نساء کہِ حوالہٕ فلا وربک لا یؤمنون حتى یحکموک فیما شجر بینهم ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا تسلیما یا رسول اللہ. چھُس نہٕ ایمان مُکمل یوٚتام نہٕ تُہۍ حٲکِم در مانِو یا رسول اللہ. اگر دِلس اندر اَوَے مےٚ مون حٲکِم در اَوَے مےٚ مون فٲصلہٕ کَرَن وول محمد رسول اللہ. دِلس اندر کوٚرُن مےٚ تسلیٖم کانٛہہ قباحت گٔے وۄنۍ یُس سلیٖمو تسلیٖما اقرار کوٚرُن تسلیٖم کوٚرُن فٲصلہٕ جِنابِ محمد رسول اللہ سُے چھُ مومِن یا رسول اللہ. اگر مےٚ مون کینٛہہ تیٚلہِ چھُ ایمانَس اندر کمزوٗری تیٚلہِ چھُ تٔمۍ سُنٛد ایمان نامُکمل یا رسول اللہ. اَوَے آو فٲصلہٕ درخدمہٕ تہِ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم سایِد زاے أکِس اوس ناو زُبیر رضی اللہ تعالیٰ یُس پۄپتُر بوے اوس محمد رسول اللہ. بیٚیہِ اوس بیٛاکھ صاحب یِمن دۄشوٕنی گٔے زٔمیٖن کِس نالہِ پٮ۪ٹھ گٔے لڑٲے آب و شیرُن زٔمیٖنَس دۄشوٕنی گوٚو پانہٕ ؤنۍ تِکرار. ییٚلہِ تِکرار گوٚو یِمو تُلہِ پَنُن فٲصلہٕ واتنووُکھ درخدمہٕ تہِ رسول اللہ. تِم ٲسۍ واتناوان پَنُن فٲصلہٕ کوٚت رسول رحمت صلی اللہ علیہ وسلم خدمتَن. اگر اَسہِ آز آسہِ ہا کانٛہہ مَسلہٕ أسۍ تُلہو یہِ أسۍ کوٚت واتناوہو حدیٖث مُبارکَس تہٕ قرآنِ مجیٖدَس. مگر اَسہِ ترٛوو قرآن تہِ ییٚتٮ۪ن حدیٖث تہِ ییٚتٮ۪ن اَسہِ لَڑے بَدَل سایڈَس. اَسہِ دوٚپ فلٲنۍ جایہِ مہ نیرٮ۪س باغ اَسہِ دوٚپ فِستٲنۍ جایہِ مہ کَرٮ۪س فلٲنۍ مولوی صٲب فلٲنۍ مُفتی صٲب باغ شاید مہ اَسہِ بَچُن کٲنٛسہِ مکان. اگر ژےٚ فٲصلہٕ چھُے ضروٗرت ژٕ یہِ قرآنَس تہِ اگر ژےٚ فٲصلہٕ صحیح چھُے ضروٗرت ژٕ یہِ حدیٖث مُبارکَن تہِ ژےٚ کَری چٲنِس فٲصلَس برابر فٲصلہٕ اِنصاف سان محمد رسول اللہ.
آي دون چدار مي جاك فصل دي رسول الله صلى الله عليه وسلم يقول دبوك زبير دي الله تعالى نو زبير زبيرك پنس زمين اس آب يل آب برك ريلن برك اور پر آب ام پترز هرا يل يل پات يل يل نور يل يل واچن سمسائس دي آب مگر مسلمان يا بیاق سايم دبو نہ حد دیو نہ فوس نہ سکھ سن زبیر سن سکھ سن رضی اللہ عنہ گاز پتر گوی چھنا یا رسول اللہ یعنی مان مس اندر اس کھنا واتر ایمس کو تھوڑا باشو میں شاید ما کو اتن کیا اتن ما باشو یما رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں پانوں تیلی دتو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایسے حق اس متغیر گو رائے مبارکت کو متغیر محمد رسول اللہ پن زبار یل آب پر پور پر بزاب بیارا پیٹ کھڑ جاب بیارا تان کھڑ جاب یل آب پر پور پر اترز امس مسلمان اس کو لیا کیا زیم امس باشو میں اس فصل اس من تھوڑا بگار نعوذ باللہ مگر اس فصل کو زنان چو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس فصل چو مضبوط محکم آسان محمد ناو کرنا ذاتِ پاکن تسن سن نچ مرحم سین چاکن تین فضل تین سنت مبارکہ تین تمام عمل تین تمام یہ محلی سنت دنیا صدر سانی خطر مرحم سان انداد مسلمان ہو سون ایمان بجتے بھی یہ سنت امرار یہ سنت اپنا محمد رسول اللہ اگر سنت کو انکار اگر سنت کو مخالفت کر تیل ما کر اس ظالمن اندر شمار گستاخن اندر شمار ذات پاک حضرت اللہ جل شانہ ام پت بیا نقطہ جس تکلیف وقت نائے محمد رسول اللہ تکلیف کیا بات رب کرن بیان قرآن مجید ہے سنر سورہ احزاب کے حوالے ان الذین یؤذون اللہ ورسوله بے شک یہ لوگ یؤذون اللہ اللہ رب العالمین ورسوله بتجن رسول اس کیا بات نام ازار سن نقصان تکلیف لعنهم اللہ فی الدنیا والآخرہ تمیش دنیا اس اندر تے لعنت کرن پروردگار اخرت اس اندر تے کرے لعنت ذات پاک حضرت والآخرت اعد لهم عذابا مهينا دنیا سندر سے لعنت رحمت دی شدور برکت دی شدور ایمان دی شدور فیوز دی برکات دی شدور جس کیا بات ہے ایزا رب کائنات سے محمد رسول اللہ رب اس ایزا بات نہ ہوں رب کائنات سے توحید اس نقصان بات نہ ہوں رب اس ایزا ذات اس دفن نہ رب تشی رزق دن ہوں اولاد دن ہوں بیاک تش اولاد تم واتن رب تم تھون یاد کیا قرآن مجید تمام مسلمان ہند خطر مشاجر حدیث مبارک چھ سانہ کامیابی ہند خطر کافی و شافی اچھا اتم شاخہ یمس شاخہ سہ مسلمان یمس قرآن پہ شاخہ سہ مسلمان یمس حدیث رسول صلی اللہ علیہ وسلم پہ شاخہ سہ مسلمان سہ تا مسلمان اب اس ایمان پتہ یہ قرآن کر حکم بیان سی حکم اس مان اس قرآن دچو حلال مان حلال اس قرآن تو جو حرام سو مان اس حدیث اس مزا بیان کرنے جو حلال تھی جو حلال مان یہ حدیث اس مزا بیان کرنے جو یہ جو حرام تھی جو حرام فاہل لو اس جو حلال برکہ ونس عزا اذا رسنی بات نہیں محمد رسول اللہ سو اذا رسنی بات نہ واری ہتے واری ہتے رسول رحمت یعنی رسول رحمت سے دعوت دیتا اعلان یہ دعوت صفا پہاڑی پہ کر پن کو مدعو قریش تک مس کتیا خاندان یہ صفا پہاڑی پہ گو استدار کے محمد رسول اللہ کھڑا گئے کون کے لوگوں کو ارائیتکم لو اکبرتکم ان خیرا بالوادی تريد ان تغیر علیکم اکنت مصدقین میں نے قوم کے لوگوں اگر میں پیدا ہو یہ پہاڑی پر کی جو اک لشکر ان وہ فوج ان وہ یوسف یہ وادی پر حملہ آور سب دے اتصدقیا تو مینے وا رسول رحمت صلی اللہ علیہ وسلم اسو ایمو کو جواب قوم کے لوگوں کو جواب ونم چ دعوت مگر گڑ سمجھو ایک لو
كون قالوا قد جاب قالوا نعم ما جربنا عليكم الا صدقا يا رسول الله اسنا لبونا تو زان تي ابزير اسنا بو تو هميشه پزير يا رسول الله مون چون لكا ایمان نو سر يو كم او قريش كم يو تي دعوت دي رسول الله رسول الله صلى الله عليه وسلم اسا بوز تو تن قال فاني نذير لكم بين يدي عذاب شديد منو كم كيو لو كو بوجود تاي جو خاطر محمد رسول الله صلى الله تعالى وسلم عذاب نشوز عذاب يرمان چوار مطيمان ان مزبوط حق صاحب عدم اك بدبختا لعنه الله الله تعالى كريم تبز لعنت قبولها يو بدوا بدو من تبالك سائر اليوم عالس امي كاتر كرتا قربان قدس نعوذ بالله امي علي هذا جمعتنا قربان قدس نعوذ بالله محمد رسول الله يم كلام شنو يمن بالله زبين اما يم كلام فرموك ذكرت عني موجود جماعة اي محمد صلى الله عليه وسلم الله رب العالمين من كرائي مباركة تبت يدا ابي لهب وتب اي على قشن عدس فين بس ابو لهبس يم تقريبات نو يم يتك كلام قردر كتبت رسول الله ما أغنى عنه ماله وما وربن كرس عالم أهب لهما عتز بيني وس ما ما أسلس له ما يدي جو ما تبكر ما أغنى عنه ماله وما كسب نيني جو ما ربكر يكي أسد سكما ونجو بانيا مفسرين كرام شد يكن يتلو يكي امسن يم أولاد استم دي ما يني بكار يتشعي من امنش مرا يسد شما لسنري نيني أولاد بكار نيني قرن مال بكار أبو لهبا وقت بوت توت أبو لهبكو بيما أبو لهبكو إمنا قصتكي كردار كربتي رسول آبي كرم بيان أبو لهبز گئي عدسية بيمونة فوز بيمونة إمز دراج جسمس پر پاکت أبو لهبز دراج جسمس پر پاکت يود دراج پاکت جسمس پر يعني ام سن ماز فوشو ام سن ماز فوحلو يدارو مسلقو خراب يدارو نبركو ठपड दरा अबू लहब यूं पहलवान जिस जिस्मन बदबू निर्वार इस कालस पंडित गर सदर रूहन औलादन जाओ बदबू औलाद क्या ही तंग टेंशन अबू लहब शुरू कुरानी मजीद इस पाजर कुरानी मजीद इस पाजर हाउ ये निर्वार इस कालस रूहन निचन हंडन पिगो न बर्दाश ये मुंह कर मशहूर तो बुख बोल सन सेवार ये फकलाड ये दे माहौल को तबाह ये वो तुल पर वो लगो मुगदाई की नलर कुस बोला एम क्या कर रहे हो बस तो कि दरक दरक दो जो रसूल अल्लाह ये वो तुल तो लगो पर वो नबर ओ बोला है ये मिस बात को हो सिवा ये नबर थ्रोग नबर आउल कर दिवार लोग लोग बोलते मुकर वहवड़ बोले हम सिंगल अल्लाह وای وخت کیم حبشی غلام یې تموی خونی خور تموی ان جینډ لاز او دکې دتو سره کچو ات خړا سره ابو لحق لعنت الله مگر کیم ساتي عذاب دې مسمه نیم سات غسته کی کرم زار کې مت رسول الله یو ته یو د کیا کو عذاب یې مسر ابو سنا عذاب یې یس نبی رحمت صلی الله علیه وسلم سره غسته کی کرے بیا ګویس شریعت اسلامي قوانین او ضوابط او طهر یس مستقی کر سوچ قتل کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم مستقی اس یا باقی انبیاء کہ اس فرمو رسول اللہ من سب نبی من الانبیاء فقتلو اس کو اس نبی اس انبیاء مز گالی گلوچ کرے شب و ستم کے سال و ستم کرے سکریون سکریون تھا مگر اشتہ دل ممکن یہ دل اسلامی حکومت یہ دل اسلامی اس ونو عازم اگر کا مستقی کرے اسکروس مزمت اسکروس مزمت اگر کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم مطلق زمان دراجی کر اسکروس یہ کہ مسلمان ہیں ہن ان جذبات ان سے بکر کھلوان ہم جب اپنے آقا سے باہر جائیں گے تو پھر ہم سے کوئی برا نہیں ہوگا کیسے ہارون رشید رحمت اللہ علیہ وسلم بیان کہ یہ امتی انہیں جی زندگی اندر پیغمبر سے گستاخی کرے تم زند روزم چھنے پر ٹھیک روزم دل چھنے رب ضرورت تم زند روزم کیا
جب پیغمبر کی امتی کے ہوتے ہوئے پیغمبر کے ساتھ گستاخی ہوئی یہ تم تمو نبوت دعوا بر صغیر صدر ملون دعوا کر دون بچس نبی بعد محمد صلی اللہ علیہ مگر سٹکور حیزا بیمار اندر پروردگار مبتلا تمس تو دیت ربن عذاب کیا تھی وچن تاریخ دوا یل مولانا صلی اللہ امرتسری رحمت اللہ شان مقدس جناب محمد رسول اللہ تاریخ کتابیں بڑی بڑی ہے اوراق بڑے بڑے ہیں دیکھ لو جب جب ہمارے نبی علیہ الصلوۃ والسلام کی شان میں گستاخی ہوئی ہے اس ذلیل اور خبیث کے ساتھ اللہ نے کیا کچھ کیا ہے کچھ دردناک عذاب دیتے ہیں اس پروردگار یہ اعلان نبوت کرو صلی اللہ علیہ امرتسری رحمت اللہ علیہ وہ خراب دکھنا سر دعوائے نبوت کرنے والے بلگروف کن مولانا صلی اللہ علیہ امرتسری تمہارے ساتھ مناظرے کے لئے تیار ہے یعنی کہیں چمان نبی صلی اللہ علیہ وسلم مباہلہ کو یہ مہون مولانا صلی اللہ علیہ وسلم رحمت اللہ علیہ وسلم اگر چھ پاس رس پر چک تیرے میں رکھنے سے جاؤں دی یس پاس رس پر آئیس تیمیس دی پر بردگار موقع یس پاس رس پر آئیس تیمیس بھی جاؤں دی موت بھی دھرنا موت ذاتی پاک حضرت تاریخ گواہ ہے تاریخ چھ گواہ یہ مرز کر دینیس احمد کر دینیس اس منن مرز کر دینیس پروردگار دردنا غزا تمن ونانم آج تہ گستاخی کر شان مقدس اندر ہم ان لوگوں کو بھی باور کرتا ہے اور مذمت کرتا ہے ان کو جنہوں نے پچھلے مہینے میں ہمارے نبی علیہ الصلوۃ والسلام کی شان میں گستاخی کی اچھا مذمت کرو پرزور الفاظ اندر کیسے نبی رحمۃ اللہ وسلم رحمت اللہ انہوں نے اگر تھی پڑھنے کھولو پتہ کتاب پڑھو معاملہ ہے آپ لوگ تو آج شراب پی کے عصمت لوٹ رہے ہیں یہ کس کا درس ہے ہمارے نبی نے ایسا درس دیا ہے انسانیت کو آج تک انسانیت یاد کرتی آئی ہے اور کرتی رہے گی کیا جی رحمت للعالمین اس محمد رسول اللہ معلم انسانیت اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ تاریخ روز یاد کیا جی مسلمانوں یم سات یمن گستاخن ہند خبر اس ہمو مسلمانو تم سات روز نے پتہ اس ثبوت کیا ہے اس دو درس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بن تم امتی خندا پیشان انسان بڑا ادب تے احترام سان مسلمانو کریو پن سے بھی روح محترم صلی اللہ علیہ وسلم سے دعوت عام جس کو جو کہنا ہے کہنے دو البتہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی ذات مقدس کے متعلق کوئی بھی برائی کوئی بھی برا القاب کوئی بھی سب و ستم ہم برداشت نہیں کریں گے اقول قولی ہذا واستغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین والمسلمین انہ تعالی جواد ملک البر